مستونگ ءَ لکپاس ءِ نزیک ءَ بی این پی ءِ نندانک گوستگیں 15 روچ ءَ چہ برجاہیں۔ نندانک ءَ بی این پی ءِ کارکنان ءَ ہوار بیگواہ مردمانی کہول ءُ زالبولانی مزنیں کچے ہواریں۔ بی این پی ءِ سروک سردار اختر مینگل ءَ گوشتہ کہ ما کوئٹہ ءَ لٹ ءُ پل کنگ ءِ واستہ روگ نہ لوٹیں، ما لوٹیں کہ مئے بندیگیں زالبول رہا کنگ بہ باں۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ گوں جے یو آئی ءِ بنجاہی رہشون مولانا عبدالغفور حیدری ءَ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ بلوچستان ءِ ایمنی ءِ جاورانی سر ءَ گپ تران بوتگ۔ بلوچستان ءِ سروزیر ءَ گوشتگ، بلوچستان ءِ ایمنی ءِ بحالی ءِ واستہ سرکار ءُ اپوزیشن دوئینانی کرد ارزشت داری۔ کوئٹہ ءِ کچلاک ءَ مغربی بائی پاس ءِ سرا ناشناسیں سلاہ بندیں مردماں یک گاڑی ءِ سرا تیرگواری کتگ۔ اے نیام ءَ گاڑی ءِ سوار عبدالوہاب ءُ آئی ءِ چک عزیز اللہ ٹپی بوتگ۔ پاکستان سپر لیگ ءِ ٹیم کوئٹہ گلیڈی ایٹر ءِ مینٹور سر ویون رچرڈ ٹیم ءَ جوائن کنگ ءِ واستہ اسلام آباد ءَ سر بیتگ۔ دومی نیمگ ءَ آسٹریلیا ءِ ایلکس کیری ڈومیسٹک کرکٹ ءَ دزگٹ بیگ ءِ سبب ءَ پی ایس ایل ءَ لیب نہ کنت۔ اسلام آباد یونائیٹڈ ءِ مینجمنٹ ءِ ردا روسی وین ڈیرڈسن ٹیم ءَ زوت جوائن کنت۔ کوئٹہ ءِ انجمن طلبہ اسلام ءِ راہشون فیصل قیوم ءَ کوئٹہ پریس کلب ءَ پریس کانفرنس کنان ءَ فلسطینی عوام ءَ چہ یکجہتی ءِ واستہ تیوگیں ملک ءَ مہم بندات کنگ ءِ جار جتگ۔ انجمن طلبہ اسلام ءِ سیکرٹری جنرل فیصل کریم ماگرے ءَ گوشتگ، 11 اپریل ءَ چہ فلسطین ہمارا ہے، غزہ نے پکارا ہے عنوان ءَ چہ ملکی مہم بندات کنیں۔ 11 مئی ءَ لاہور ءَ قومی فلسطینی کانفرنس ءُ اے ماہ ءَ اسلام آباد ءَ نودربر کانفرنس ہم برجم داریں۔ مستونگ ءَ سرکار ءِ نیمگ ءَ چہ بی این پی مینگل ءِ لانگ مارچ ءَ کوئٹہ ءَ روانگ ءَ چہ دارگ ءِ واستہ لکپاس ءُ اے دگہ راہانی سرا کڈ کوچتگ ءُ کنٹینر جتگ، جبکہ دومی نیمگ ءَ مستونگ دشت لنک روڈ کنڈ میسوری ءِ راہ جزوی وڑا بحال کنگ بیتگ، بلے تاہم روڈ ءِ سرا ٹریفک ءِ روانی باز اثرمند انت۔ جعفر آباد ءِ دمگ ڈیرہ اللہ یار ءَ دو جتائیں جاہاں روڈ ویل بیتگ، ویل ءِ سبب ءَ یک مردم بیران جبکہ دو مردم ٹپی بیتگ۔ پولیس ءَ لاش ءُ ٹپی اسپتال ءَ سر کتگ انت۔ بیران بیوکیں مردم پجار یار محمد لاشاری نام ءَ چہ بیتگ، ہمکہ واپڈا ءِ ملازم گوشگ بیگ ءَ انت۔ ٹپی بیوکیں مردم ءِ سیادی مری برادری ءَ چہ گوشگ بیگ ءَ انت، ہمکہ روجان جمالی ءِ جہمنند انت۔ گورنر سندھ کامران خان ٹیسوری ءَ گوشتگ کہ پاکستان ءِ جاور حال سازگار جوڑ کنگ ءَ انت۔ گورنر سندھ کامران ٹیسوری ءَ مراگش ءَ چہ تران کنان ءَ گوشتگ، لھتے عناصر ملک ءَ معاشی وڑ ءَ مھکم بوگ ءَ نیلاں۔ گوستگیں شپ ءَ کراچی ءَ ڈمپر آس جنگ بیتگ۔ کامران ٹیسوری ءَ گوشتگ، سروزیر سندھ ہم ٹریفک ءِ قواعد ءُ ضوابط سدکی جوڑ کتگ۔ حکومت ءَ جتائیں ملک ءَ چہ ڈی پورٹ بوتگیں پاسپورٹ بلاک کتگ۔ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی ءَ ڈائریکٹوریٹ آف امیگریشن اینڈ پاسپورٹ ءِ تر ءُ تاب کتگ۔ اے نیام ءَ یک ہاسیں دیوان ءِ چیر دستی ہم کتگ۔ دیوان ءَ تہی کارانی وزیر ءَ گوشتگ کہ ڈی پورٹ بیوکیں 53,000 پاکستانیانی پاسپورٹ بلاک کنگ بیتگ۔ محسن نقوی ءَ پاسپورٹ ءِ حصول ءِ واستہ نوکیں شرائط ءِ واستہ درستیں قانونی امور زوت سرجم کنگ ءِ کڈنی داتگ۔ محکمہ لیب ءِ نیمگ ءَ چہ تھرپارکر ءِ دمگ رن آف کچھ ءَ اولی بر تھر ڈیزرٹ جیپ ریلی بندات بیتگ۔ سئے روچ ءِ جیپ ریلی ءِ اولی روچ ءَ 2 کلومیٹر ٹریک ءَ مقابلہ بیت۔ مقابلہ ءَ 60 مردین ریسر ءُ سئے زالبول ریسر بہر زوراں۔ باندا اسٹار کیٹیگری ءَ مقابلہ بیت۔ ایشی ءَ پد پری پیڈ کیٹیگری راؤنڈ ءِ واستہ 100 کلومیٹر ٹریک ءَ گاڑی فائنل راؤنڈ ءَ بہر زوراں۔ امریکہ ءُ چین ءِ نیام ءَ برجاہیں تجارتی جنگ ءَ تیل ءِ نہاد ءَ پر پر کتگ۔ عالمی بازار ءَ سون ءِ نہاد ءَ ریکارڈ گیشی بیتگ۔ درملکی میڈیا ءِ ردا امریکہ ءُ چین ءِ نیام ءَ تجارتی جنگ ءَ چہ ڈالر نہاد ءَ عالمی مارکیٹ ءَ نزور بیگ ءَ چہ سور ءِ نہاد گیش بیتگ۔ امریکہ ءُ چین ءِ نیام ءَ ودی بوتگیں جنگ ءَ سرمایہ کاراں سور ءِ سرمایہ کاری ءِ نیمگ ءَ دلگوش کتگ۔ گوستگیں روچ ءَ سور ءِ نہاد 3% ودی بوہان ءَ برزتریں سطح ءَ سر بیتگ۔ بلوچستان ءِ باز ضلع موسم ہشک، جبکہ جنوبی زرباری ءَ گرم بیگ ءِ گمانی۔ شابید اسلام آباد ءَ ہوار ملک ءِ جتائیں دمگاں ہور ءِ پیش گوشی کنگ بیتگ۔ چوشکہ سندھ ءِ باز ضلع موسم گرم ہشک بوگ ءِ ہمراہی ءَ گوات ہم کشگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا خیبر پختونخوا، خطہ پوٹوہار، اسلام آباد ءَ موسم جمبر ءُ ساچان بوگ ءِ ہمراہ ہور ءِ ہم گمان اِنت۔ بنجاہی ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ جار جتگ کہ آیوکیں مالی سال ءِ بجٹ ءَ تنخواہ دار طبقہ ءَ ریلیف دیگ بہ بیت۔ آئی ءِ مکمل پلان I am F ءَ ہم پیش کنگ بہ بیت۔ آئی ءَ گوشتگ، جولائی ءَ ایشی ءَ چہ پیش لین ءِ بل ءَ گیش کمی ءِ واستہ ہم کار برجاہ اِنت۔ ہزانگ ءِ وزیر ءِ ردا I am F ءِ درستیں اہداف سرجم بیتگ اَنت۔ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی ءَ چہ سلطنت عمان ءِ سفیر فہد سلیمان خلف الخروصی ءِ گند ءُ نند۔ گند ءُ نند ءِ نیام ءَ دو نیمگی دلچسپی امور ءُ دو نیمگی سیادی ءِ سرا ہیال ءُ لیکہاں درشان کنگ بیتگ۔ پاکستان ءُ عمان ءِ نیام ءَ سیادی گیش مھکم کنگ ءِ عزم ءِ اعادہ کنگ بیتگ۔ اے موہ ءَ سیکورٹی تعاون گیش کنگ ءِ سرا ہم تپاک بیتگ۔ امیر جماعت اسلامی حافظ نعیم الرحمن ءِ دزبندی ءِ سرا مروچی تیوگیں ملک ءَ اہل فلسطین ءَ چہ یکجہتی درشان کنگ ءِ واستہ زہرشانی روانک ءُ مارچ برجم دارگ بیت۔ امیر جماعت اسلامی حافظ نعیم الرحمن تیوگیں قوم ءَ چہ دزبندی کتگ کہ اہل غزہ ءَ چہ اظہار یکجہتی ءُ ٹرمپ ءِ غزہ ءَ ہالی کنینگ ءِ ناپاک منصوبہ ءِ مذمت کنگ ءِ واستہ مہلوک در بیایاں ءُ روانک ءَ ہوار بہ باں۔ محکمہ موسمیات ءَ مروچی کراچی ءَ گرم بیگ ءِ گمان پدر کتگ۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ آیوکیں 24 کلاک ءِ نیام موسم گرم، جمبر ءُ ساچان بیت کنت۔ گوستگیں 24 کلاک ءِ نیام ءَ شہر ءِ کم ءَ چہ کم درجہ حرارت 26.5 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔ گیش ءَ چہ گیش درجہ حرارت 35 ءَ بگر 37 ڈگری سینٹی گریڈ داں بیگ ءِ گمان اِنت۔ امریکی ٹیرف ءَ پد تیوگیں دنیا ءِ وڑا پاکستان اسٹاک مارکیٹ ءَ ہم برزی ءُ جہلی ءِ رد برجاہ اِنت۔ بیپار ءِ بندات ءَ 100 انڈیکس ءَ 848 پوائنٹ ءِ کمی ریکارڈ بوتگ۔ آئی ءَ پد 100 انڈیکس 115,340 ءِ سطح ءِ سرا ٹریڈ کنگ ءَ اِنت، چوشکہ گوستگیں روچ ءَ بیپار مثبت رجحان بوتگ۔